السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وقالت طائفة من أهل الكتاب آمنوا بالذي أنزل على الذين آمنوا وجه النهار واكفروا آخره لعلهم يرجعون. ولا تؤمنوا إلا لمن تبع دينكم قل إن هدى الله هو الهدى أن يؤتى أحد مثل ما أوتيتم أو يحاجوكم عند ربكم قل إن الفضل بيد الله يؤتيه من يشاء والله واسع عليم. يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ قوم، گوں وتی سلطان بچ و مہروان و غمواریں مات و گہار۔ اللہ ءِ کلام حق و حقیقتانی گیشینوک انت پہ ہما راج و قوماں کہ حق و حقیقت ءِ دمب ءِ دارگ ءِ فیصلہ و ہمتش کرت۔ بدقسمتی ءِ خبر ات پہ اہل کتاباں و گرانیں وختی ات پہ ہما راج و قوماں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں دورش رست ات۔ بلے چہ اے رحمت و نعمتاں بہر زورگ ءِ و اشی بہری بوگ ءِ بدل ءَ آ بے بہر بوتتاں کہ بوتتاں، دگرانی بے بہر کنگ ءِ سبب ہم جوڑ بوتتاں بازینی چہ آیاں۔ و ہمے کساں کہ وتا کتاب واہندش گوشتت، اے کتاب واہندانی کتاب واہندی تا ہمے حدا ات کہ آ وتا گوں یک کتابے و پیغمبری نسبت دیگا ات۔ نہ آیانا چہ اے پیغمبر تعلیماتاں چیزے گون ات و نہ چہ آ کتاباں آیانا چیزے گون ات کہ پیغمبر پر آیاں آورت۔ ہما کتاب جندش مٹ و سٹ کرتت و وتی وڑا در آورتت۔ نوں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ ءَ گوں ہجرت ءِ وتی تشریف آوری ءَ و صحابہانی آیگ ءَ، اوس و خزرج اسلام قبول کنگ ءَ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کش ءَ اوشتگ ءَ، اے قوم کہ اہل کتاب ات، اے دلپٹ بوتن، اشاں نوں ہم نشت وت ما وت شور و صلاح۔ اشاں یک برنامہ دیما آورت۔ وتی مردمانا، کش و گورے مردمانا، آیاں ہمے سکین دات، ہمے آیانا دلبڈی و دل اڈی دات کہ شما بیایت اے کارا کنیں، باریں اشی نتیجہ چی در کئے۔ کار چی؟ وقالت طائفة من اہل الكتاب، چہ ہمے واجکاراں کہ وتا کتاب واہند گوشن، یک رمبے مردماں گوشت، وت ما وتا، وتی بیل و براہندگانی دیوان و مجلسا، وتی ہاس و ناسانا، بیا یک کارے بکنن۔ آ کار چی ایں؟ آمنوا بالذی انزل علی الذین آمنوا۔ شما یک با بیائے ہمے قرآن و آیت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذریعہ پہ مومناں پیداگاں، شما اول اشی سرا ایمان بیارے۔ آ ہم چہ پیم؟ وجہ النہار۔ اول صحبی سرا بروے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا اسلام و ایمان قبول کنے، مسلمانانی تہا ہور تور ببے، شم و در ببے گوں مسلماناں۔ وقتی کہ گوں مسلماناں شمے پجار و تعارف بو، گڑا واکفروا آخرہ۔ پدا دیم پہ بیگاہ ایمان یلہ بدے، کفر اختیار کنے۔ اے چے کن؟ شمے اے عمل لعلهم یرجعون۔ اے سبب بیت کہ مومن ہم شک و شبہ تہا بکپنت کہ بچار، اے مردم پیسرا دینی منوک اتاں و اشاں یک واہگے و جذبہ زرتت و اہتت و مسلمان بوتاں۔ تا نیمروچ شر مسلمان اتاں، ایمان دعوی اش کو، گون اتاں۔ و چے بو اشاں کہ بیگاہ اشاں پدا اے یلہ دات و کفر شتاں۔ گڑا المی اشاں ہمے دین تہا نعوذ باللہ ہنچیں عیبے و نقصے و کمی دیستت کہ ما نہ دیستہ۔ گڑا جست اش کنیں کہ باریں آیانی چی بوتہ؟ یعنی آیانی ایمان نزور بی۔ و آ ہم شک و شبہ تہا کپنت۔ یک مردمے ءَ را چہ یک راہی ءَ برترینگ ءِ مستریں گپ، اول آئی تہا شبہ و شک دور دیگ۔ واجہ تو روگا ئے کلام ملک ءَ و فلان جا۔ اچھا، اے راہ و دگہ گورے۔ آ مردم یک بہ شک کن، پدا سرگردان بی، ممکن پدا برہم پتری و ممکن ہبر مزوری، بلے بلکہ زورتے و آیانا چہ اسلام ءَ مردم دور دارگی ات۔ آیانا مسلمانانی دلانی تہا شک و شبہ بدلی دور دیگ ات۔ فرمان پمشا لعلهم یرجعون۔ آیانی مقصد ہمش ات کہ بلکہ چہ مسلمان کسی برتری کفر طرف۔ و پدا اے گوشتش، ولا تؤمنوا الا لمن تبع دینکم۔ ولے حقیقتا شما دگہ کس سر ایمان میارے۔ شما ایمان بیارے ہما کس سر کہ آ شمے دینا منی، یعنی یہودی بی، شما اے بغیر یہودیت دگہ دین و دود و راہ و رہبند قبول مکنے۔ او پیغمبر صلی اللہ علیہ وسلم، تو اشانا جواب بدے۔ تو اشانا جواب بدے و بگوشش کہ ان الہدی ہدی اللہ۔ حقیقتیں ہدایت و ہما ہدایت انت کہ اللہ کسی ءَ را۔ ان یؤتی احد مثل ما اوتیتم، کہ اللہ رب العزت کسی ءَ را ہنچیں نعمتے بدن، ہنچیں نظامے و قانونے، ہنچیں شریعتے، ہنچیں دودے و رہبندے، ہنچو کہ شمارا داتا، اگر اللہ ہم پیمیں یک نظامے و قانونے دگری ءَ را بدن، شمے چی؟ چہ شمے جیبا چی بوت؟ اے اللہ مرضی، اللہ منشا۔ یا اے کارا بکن، او یحاجوکم عند ربکم، یکی قیامت روچا اللہ دربارا ہمے مردم شمے شکایت بکنن۔ یا اللہ اشانا دینے و دودے و تئی نظامے و قانونے گون بوتا و اشاں مارا نگوشتا، اشاں مئے دیما حقیقت ظاہر نکرتا۔ و پدا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ بابت اشان زانتا و آئی تعلیمات اشان گون بوتگا، ہم اشان مئے دیما اے چیز ظاہر و پدر نکرتگ۔ قل ان الفضل بید اللہ۔ او پیغمبر تو بگوش کہ بابا، اے تمامیں مہربانی و اے داد و دہش، اے گنج و خزانہ اللہ دست مال، اللہ اختیار چیز۔ یؤتیہ من یشاء، چہ اے وتی گنجاں اللہ ہر کس ءَ را ہر چیز کہ دیگ بلوٹی دنتے۔ شما چی؟ واللہ واسع، اللہ رب العزت گنجانی واہند ہے۔ مزنیں سخی و داد بخشیں ذات اللہ۔ اللہ داد بخشی تما اندازہ کہ ہچ کسی چہ اللہ داد و گنجاں بے بہر نہیں۔ و ہمدا کہ اللہ رب العزت داد و دہش بے حد و بے حساباں، اللہ علم ہم ہمیں اندازہ تمام کائنات ہر چیز را وتی تلا و وتی لوپا جہ دیوک۔ یختص برحمتہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔ اللہ رب العزت پہ وتی رحمتاں کیرا پہ چے چیزے خاص کا، اے ہم اللہ وتی منشا۔ چہ سیدنا ابراہیم علیہ السلام نسلا، چہ اسحاق و یعقوب و چہ آ کٹما اللہ رب العزت یک نسل ببارت و یک امتی ہزاراں رسول و پیغمبر چہ اودا پیدا بہ بی، یا ہمے سلسلہ اللہ چہ اودا چست بکنت و بیاریت اسماعیل علیہ السلام نسل و کٹم تہا و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رسول بہ بی چہ عرب و پہ کلیں جہان، پہ ہمیشگی روی زمین انسانانی خاطر تا قیامت روچا و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ عرب بہ بیت و چہ اسحاق علیہ السلام نسل و چہ یہود مہ بیت۔ اے اللہ مرضی۔ واللہ ذو الفضل العظیم۔ اللہ انت کہ گنجانی، ہستیانی، دولتانی و ہر چیز گنجانی، چہ مال و دولت و زر و سہرا بگرے، تا بادشاہی و سلطنتا بگرے، تا وتی رحمتانی خاطرا وتی رسول و پیغمبرانا دنیا رحمت کنگ و دیم دیگ و مردمانا ہزار مرادیں جنتانی واہند کنگا بگرے۔ اے تمامیں اللہ رب العزت گنجانی واہند انت۔ و اللہ انت عظیم، ہما ذات کہ کسی دیما آ ہچبا اوستی و وازمندگ نبیت و نیست سرے کہ اللہ دربارا آ سرنگون مبیت۔ اش انت عظیم۔ اللہ ذات وقتی کہ اے تمام حال و قوتانی واہند و مالک انت و اللہ مرضی وتی مطابق کئیرا چے بدنت و کئیرا چے مدنت۔ گڑا شما چی حسد و کینگ شکارے و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شمے دیما ظاہریں برحقیں اللہ رسول و قاصد انت و شما آرا چیر دے۔ شمے وتی بدنصیبی و بدقسمتی انت۔ تو اے وتی عادت و ہیلاں شما وتا نقص دے۔ باقی آ مردم بیچارہ کہ شمارا چارنت و اسلام قبول کننت، اگر آ سبب بی کہ شما وجہ آ اسلام میائیں، اشانی ہم قیامت روچ تباہی شمے گٹا لوٹ بیت۔ گوں ہمے دانکاں ہمے شمے مرچی دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی کوتاہی ہم درگوز کنات و اے دمان و دانک مے شمے دنیا و آخرت کارآمدیں توشگ باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.